أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شين دو زبشن شين دو زيرشن شين دو بيشن شن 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 جيم دو زبرجن جيم دو زيرجن جيم دو پیش جن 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 کاف دو زبر کن کاف دو زیر کن کاف دو پیش کن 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 قاف دو زبقن قاف دو زیر قن قاف دو پیش قن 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 خا دو زبر خن خا دو زیر خن خا دو پیش خن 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 غین دو زبغن غین دو زیر غن غین دو پیش غن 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 حادو زبحن حادو زيرحن حادو بيشحن حن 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 عين دو زبرعن عين دو زيرعن عين دو بيشعن عن عين عن هادو زبرهن هادو زيرهن هادو پیشهن هن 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 همزة دو زبر ان همزة دو زير ان همزة دو پیش ان ان صدق الله العظيم.